الله الرحمن الرحيم اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد افضل صلواتك بعدد معلوماتك وبارك وسلم وصلي عليه. آیت نمبر نہم میں والی دور سر لگے دے علم یاتکم آیا نذر آغل تاستا نبو اللزین خبر و قصد خلق و من قبلکم چی مسکستا سنو کم خلق دے بیان دے قوم نوح یعنی قوم دنو علیہ السلام خاتیان و سمودیان والذین من بعدهم او آکسان چی رستد دین اولا یقدمون الا اللہ دے حقیقت نہ پیجند مگر صرف اللہ نمون شیخ سے بھی دے حقیقت نہ پیجند مگر صرف اللہ تا خفت ہو جدا حرام یاد جاءتهم رسلهم بالبينات راغلو دوی تر رسولان دوی بالبينات واضح احکام و قوانین سر فردو ایدیهم فی افواههم یو معنی ہے دادا چی دی ومندل لاسون اخپل پخلو دا پیغمبرانو کی دی ومندل لاسون اخپل پخلو دا پیغمبر لیکن اصلا چی خبر رکھئی اتو لکھلو کی دیسے لاسر کی سیدی دی خلی کھلی مورا دی لاکارو کو پیغمبران سلام یو معنی ادو یو معنی فردو ایدیهم فی افواههم دیکھو گوئی فردو ایدیم فی افوائیم دی امند اللہ سنخ پل پخلو خپلو کی روان دینے مانا دا چی پخلو دا پیغمبران ذکر دا لفظ ہم دے دا ضمیر دے پروناؤن نو پروناؤن یا دا سرا جی کے دیش یا دا سرا جی کے دیش نو پخلو دا پیغمبرانو کی دے خلی تا گولا سا خبری کے اگر مجھے سڑے خبر رکھے صحیح او منگا دا آغانا دا خبر دیر لویا جڑو نور تو سڑے دے خلی تا گولا خبر دلو دی پیغمبران سر دا چلو کو ادویم دا چلا سنے عمر در پخلو خلو تو دا غصو گئے گئے لیکن منگو پلانی وقتا سے بوتی ہوں چی چلے تو دا وائی شتے لفظ چونڈے ہوں گوتی چی چلے بل دا قرآن کریم ذکر کرے گئے آغی سر ودا مسئلہ دا بیادش سورة آل عمران يوصل نلس آيات نمبر يوصل ها أنتم أولئي خبردار تاسو دا خلق الله تعالى مسلمان عنه تبوي ها أنتم دا ها معنى دي تبوي حرف تنبيه ها معنى أنتم تاسو ها أولئي دا سي خلق مسلمان عنه الله تعالى چتاز دا سي خلق تحبونہ چتا سو محبت ساتے دے کافران سر ولا یحبونکم خدین کو خیتا سو تاسو خوئی دیتا سو نو خوئی و تومنون بے کتاب کلی حالانکہ تاسو ایمان ساتے پٹول کتاب نو باندے او دیس تاسو پہ کتاب کی ایمان نہ ساتے اللہ تعالیٰ ویسے لئے انسانیت تقاضا ہم دعوا چتا سو دلی پہ کتاب ایمان لڑے چتا سو پہ کتاب ایمان راوڑے وَإِذَا لَقُوكُمْ أَكَلَ جِدْوِتَا سَرَيَوْ زَيْشِ قَالُوا نُوَيْدُوِ آمَنَّا مُنْغَ ایمان راوڑے دے نو دے خواہ گورا اللہ تعالیٰ وی خوشی چاہ با دے ایمان راوڑے دے نو دا اغا مخ کی او دا اغا پشا دا اغا لائل او وفادار بے دا اغا بسے چی چاہ سر اے دوستی دا نو چی کلا اغا دوست مخی ترے نو امی وفادار ہے او کہ دوستی نشتا بیام وفادار ہے او کہ نا دوست مخی ترے زان بدل قربان کرو صحیح وہ جس طرح کی پناہ شو اسے بغیر اصلا ہے صحیح نا اللہ تعالیٰ فرمائی شو دا عجیب خلق وَإِذَا لَقُوكُمْ قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا خُچِ قَلَقِ اِذَانْ لَشِي عَزُّو دیکھو گو
اغضوا عليكم الان ما تقول ان سلام اغضوا عليكم الانعام لا ديكي كتاب دوجه الانعام لا سرون ربطفلو من الغير دغسي دوجه جدا اساسنا عرفت شيء فتاس لو وصنا رسي نفقلو بوتو باني چاقو لگئي مدغا مسألة الفم لا خبر اسرار رسي كي فردو ایدیو فی افوائهم دی اومن دللا سنق پر پخلود پیغمبرانو کے یا دی اومن دللا سنق پر پخلود پلو کی وقالو ایدو انا کفرنا یقینا منگا انکار کردی بما ورسلتم به دا غشینا چی تاسو لی گلیشیوی اغیسر یعنی وحید و انا لفی شکینا و یقینا منگا پشکی مما تدخوننا دا خبر نے چتا سمولا دا وترا کوئے گے جانب تا مریبن پازیم شکی دستا سو خبر ہے چدا دا دیر روی مشکوک خبر ہے پیغمبران تے دستا سو خبر ہے نوس پیغمبران و تے جب خبر ہے مو خود خدای خبر ہے تے چا خبر ہے دا خدای دا ذات دا خدای دا یوالی دا اللہ دا ربوبیت نو کستا سو دے خبر ہے کہ شک نہیں دے مانا چا خدای دے مشک دے قالت رسولهم وی پیغمبرانو دی افی اللہ اشد کن خدای کی او شک دی ذکر دمون خبر اپنے جا رہا دا خدای متعلق خبر دی چی خدای کی کیا دی سمون دا خبر کو حاصل دا گلے چی خدای او تاسو ہے چی دا خبر دیر مشکوک خبر دا لین پا خدای کی مشک دی قالت رسولهم وی رسولانو دی افی اللہ اشد کن آیا اللہ کی بشک تاسو فاطر السماوات آغا اللہ تعالیٰ چھ پیدا کون کی داسمانو نو دسم کے دے یدخوکم آغا اللہ تعالیٰ دعوت درکی لیغفر لکم چھو بخشتاست من زنوبکم گناہون استاسو ویوخرکم او رست کتاسو الہ اجل مسمع آغا مقرر وقتا چھ دا عذاب وقت دے قالو ان انتم ویدوینی تاسو اللہ بشرم مثلنا مگر یہ انسانان تا پشان زمونگا اللہ دی پیغمبرانو ورتا ہوئی چی اللہ تاسو لدعوت در کئی چی گناہون در توبخی او دا خوشحالی تر موقع مواخر کی دس در موقع دا خوشحالی تر موقع چی خواہ عجر در کی قالو دوی ورتوی انن تم نئی تاسو الا بشرم مثلنا مگر انسانان پسا پشان پیغمبرانو ورتا دم رولوی بیانو کو بس دی والا آخر کی یو جواب ورکی تاس سی غزمون پشا انسانانی سزان نمرا تا پیغمبر نمرا ہے خبر دیم کرا لی تریدونا تاسو داغوالی انت سدونا چی تاسو والوی مونگا غمم کانا یابد آباؤنا دا آغا خدایانونا چی اوچی بندگی کول پلارانو زمونگا فاتونا راول اتر تاسو راولی مونتا بسلطان مبین سواز معجزہ سو واضحا معجزہ قالت لهم رسولهم ویدوی ترسولانو دوی چی ہاں مونگا خون کلا دا داول لکل چی مونگا پیریانی دا مون داول لکل چی مونگ فرشتی لہذا استاسو دا اعتراض چی انسانا نہیں پشان زمونگا زمون خودی بانی سے اعتراض نشتا دا خبر مونگا منو مونگا انسانا نہیں ان نحن نیمونگا الا بشر مثلکم مگر انسانان پشان ستاسو ہاں یو فرق دے چمنت اللہ تعالی وحی علی جی ولکن اللہ لیکن اللہ تعالی یمن احسان کی علی من فآجا یشاء کی وی غانی من عباد بندگان قرنا وما کان لنا ان دی پر اختیار تم کہ ان ناتیکم چراو تا تاب سلطان سموجزا اللہ بیزن اللہ مگر پا حکم دا اللہ وغل اللہ خاص پا اللہ بانے فلیتوکل المومنون توکل و اعتماد سات مومنان وما لنا آئی وقت روی خواہ ستاسو پا اللہ بانے رپا خواہ کی در نہیں وقت روی پا اللہ موقع دن نہیں پچھا بھائی وما لنا اس دم اللہ نتوکل کیا اعتماد و توکل بن ساتو علی اللہ فاللہ تعالی بانے وقد حدانا حدوی اللہ تعالی ہدایت را کر دم تا خود لے دم تا سبولنا دار زمونگا
وَلَنَصْبِرَنَّ عَلَى مَا آذَيْتُمُونَا أَوْ يَقِينًا مُنْ بَصَبْرَكَ وَفَعَاغَا چِتَاسُ مُنْتَكُمْ عَزِيَتُنَا تَكْلِفُنَا رَا كَرِهِ وَعَلَى اللَّهِ خَاسْ فَاللَّهَ بَعْلِي فَلْيَتَوَكَّلِ الْمُتَوَكِّلُونَ اعتماد ساتھ اعتماد کیوں کی وَقَالَ الَّذِينَ كَفَرُوا يَا كَسَانَ چُكُفْرِ كَرُوا لِرُسُلِي پِغَمْبَرَانُ خُلُتَ سَوِي بَتَا وَلَنُخْرِجَنْ لَكُمْ مِنْ عَرْضِنَا يَقِينًا مُنْ بَوْبَازُ تَاسُ دُزْمَكِ اخْبَلِنَا أَوْ لَتَعُودُنَّ فِي مِلَّتِنَا يَا بَتَاسُ وَاپَسْ گِئِئِ فَمِلَّتْ زَمُنْغَكِ یا بَتَاسُ دُدِيز وَطَنْ نَوْبَاسُ یا بَزَمُنْ بِي قَبْلَ وَئِي چلے چاہ زوری اگر خلق اس دلو ہے کیا بَزَمُنْ گِ کَلْچَرْ قَبْلِ یا بَرَدِي دَنَا وزی فَأَوْحَا إِلَيْهِمْ رَبُّهُمْ پس وحی او قدر طرف دے لنہلکن الظالمین چی یقیناً من بحلاکو ظالمان ولنسکننکم الارض امن بغسوتا سپزما کے من بعدیں پس دوینا ذالک لمن خاف مقامی دا خبر دا آنا چال پارا چی یریدی مقامی دا ولال لمخزماتا ولال لمخزماتا دا اکاونٹبلٹی دا پارا دا حساب کتاب دا پارا وخاف وغيد وآجير درد دازاب زمانا واستفتحو دي پیغمبرانو فیصلة طلب کا اللہ تعالیٰ تیوئے چھے اینا فی زناف صحیح ورطا اینا فی زناف دی سر نور سر نسکو گولے دی خبون لدشپی و دی ردی زن پو غور کی گلے دی خبری تغوش ننیسی واستفتحو وخاب کل جبار غنید وخابا تو خسران او جاتشو کل جبار غنید ہر ظالم غنید زدی غنید مانا زدی تا چورتا پختو کے سرکمبا انادی انا عنید او انادی اوشی من ورائه جہنم مخد دویت جہنم دے و یسقا او دیتا بسکورشی من ما ان قبوس و دید ما مانا لیکوڈ ما مانا لیکوڈ حکم لیکوڈ صدیدن چی آقا با وینا او زوی دا زخمون ہو دوی سبی وینا او زوی دا زخمون ہو دوی قرآن کریم ورطا بلزا غسلین ہوئی سوی ورطا غسلین نو غسلین دی خواه ورطا چی دا زخم دا سنا چھوڑ کے حکم تلوزی اگه تا غسلین ہوئی نو دا برا دی جہنم نرا بئیگی باہر یو پان دی چونکہ دا جرم زیر را بئیگی نگا دا سی وائلن کی گی یش يتجرعه دے بے گھٹ گھٹ سی تاسو گھٹ وائی ورد یہ غلب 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 بے غلب غلب خدا دے سے غلب سڑے پی رئی دا گھٹ انگو دا ترخش ہے دے تیری گی نا بے تجرعه ہوئی نا پیو ساتھ میں دا سی نو بیا یہ گھٹ سپ چی ورد ہوئی انگلزی کی ورد ہوئی سپ سپ آپ واتی صحیح يتجرعو دوئے بیس کے گھٹ گھٹ ولا یکادو یسیغو او نبی آسان دوئے تشتیرے کے پاسانا ویاتی الموتو ارازی بدتا اسباب دبک من کل مکان دا ہر جانبنا وما ہوا بمیت خو نبی دیمڑی دلکے نو راجی بورتا اسباب دمرگ دا اگے گند یو یو گھٹ داتے دے لکہ زہر چس کی لگا چس کی او زہر چی او جندہ انسان اس کی نو نجلی اسرہ مرگ دے اللہ تعالیٰ وی اسباب دا مرگ بچا دا اور یو مرگ دے دا وحر ڈبول پا جانم کی دا بل مرگ دے دا گنس کل دا یو بل مرگ دے دا ذہنی کوفت دا یو بل مرگ دے نو مرگ پاور ترازی دا ہر جانبنا وما هو بمیت خنبی دیمنی دنکے ومن ورائی اردین آلاوا غذاب غلیظ شدید غذاب بیدوید پارا مثل اللذین مثال دا کسانو کفرو چکا فران شویدے بی ربی پروردگار پر آمالهم خبرن دوی کرماد پشاند ایرود پشاند سری ایرو ایرے ایشی اشکدت به ریخو چلو تلے دے پاغے بالے تیز باد ونڈ فی یوم عاصف پوچھو رزقی لا یقدرون مما کسبو دے قدرت نلری مما کسبو علا شین پہاغا مرچد اکڑ دے پہشے دے خیر دوی حس وصن لری چھ دخپل عمل نس خیر حاصل چھ
ذالک هو الضلال البعید آیا ڈیرہ لویا گمرئی دا عدم ترا آیا تن گوڑی ان اللہ خلق السماوات چ اللہ تعالی پیدا کرے اسمانوں آدم کا بالحق پہ نو بالحق کے معنی یقینا خدای پیدا کری دی اللہ تعالی پدی کی پارٹنر نہ لری تے آسمان زما کی پیدا کرو کہ اللہ تعالی پارٹنر نہ لری اللہ تعالی پکی شریک نہ لری اللہ تعالی پکی معین او ناصر نہ لری یو تے بالحق معنی دادا او دے معنی خلق السماوات کی پیدا کرے اسمان و نازم کا پھر حق کے اظہار حق دے پارا دی بانے حق پہ جندیشی دی بانے پہ جندیشی دی بانے حق پہ لیکن سعادی بابا ہوئی کہ ہر گیا ہے کہ الزمیر ہوئید سوئی ہر گیا ہے کہ الزمیر ہوئید وحدہ لا شریک لا گوئید اوئی ہر یوں تیر چیر ازمکی نروزی اگر زبان حال سر لگیا دے دا اللہ پہ وجود دا اللہ پہ قدرت او دا اللہ پہ یووالی دلیل دے نمبر ون دا اللہ پہ وجود نمبر دوین دا اللہ پہ قدرت نمبر درین دا اللہ پہ یووالی صحیح او بل شیر کی ہوئی چی برگ درختان سبز در نظر ہوشیار ہر ورقے دفتری استمار فتح کر دے گا چی دا دونو شنی پانے دا ہوشیار و خلق پر نظر کے دا خدای دا پیشنگلے دا پارا دا وسیع دفتر دے جو وسیع دفتر ہے یشای یذهبکم کا اللہ تعالی اوغوالی یذهبکم فنا بکتاسو ویات بخلق جدید اور آبولی او نر مخلوق وما ذالک عد اللہ بیعزیز او نر داکا اللہ تعالی تا مشکل و برزو للہ جمیعا ادھئی بزائش اللہ تعالی تا توخ کارا بشیو تھا فقال الضعفاء ابوي فالورس ضعفاء مانا کمزوری اوپریسڈ پیپل سو اوپریسڈ او کمزوری خلق نو کمزوری ہمیشہ دا اپریشن دا وجہ اوپریسر پسے روانی چی کم قوت والا سڑی اگر پا زور دا خلق دا پسے روان کرے اور دا قیمت پورت بانے منگ اردو کو دودھ کا دودھ اور پانی کا پانی ہو جائے گا صحیح شودی با شودی شی او بابا او بشی نو دے فالورس تب ہم پتہ ہو لگی کہ we should not have followed them چی کاش چی منگ دوی نوے فالو کرے فقال الضعفاء وبوي اتباع فالور للذين استكبروا اغا خلق تا استكبروا اس دے استكبار عام مانا چی مفسرین کئی استكبار عام مانا چی اغا خلق چی متکبر شیو اغا خلق چی متکبر شیو خو اکیوال مانا ہے دارا دوز who thought of themselves very high چی مستقبلین اغا خلق تے چی رزان متعلق دیر دوی سوچ کئی چی ہم چی ما دی گرے ریس چیز ما پشن بل دخل دیگر نیستا ہم چی ما دیگر دنگرے نیستا فقال الضعفاء للذين اوبوا داتا اتباع للذين اكسانوا تا استكبروا اور قران کریم دے ابتدا حوالے تر انتہا پورے بلکہ کہ دو طبقوں ذکر رہے جو طبقوں دو طبقوں جو مستقبلین دو زوتات اف دم سیلف ویری ہائی اور بل مستضعفین پور پیپل سو مستضعفین کمزوری پیپل کمزوری خلق اپریسرز اینڈ اپریس پیپل صحیح پیغمبر چلا گئے علیہ الصلات والسلام ہر یو پیغمبر صحیح نو دی اپریس پیپل دے فالو دیم پیغمبر کیا فالو کو اپریس مظلومان رو فالو کو ادھر دی وجہ ہر ظالم کے پیغمبر خلاف فقال الضعفاء للذين فيكم دور خلق آغا استكبروا للذين استكبروا آجاتا استكبروا چه چار زان مطالق فکر کو چه من دیلو خلق تو دے کمزور ور تصوئے وی انا کننا لکن طبقا we had been following you people can you help us now من خطا سپسی در روانیو سہل کورشی انا کننا لکن طبقا تاکی سرا منگا استاس و اتباع او فالورز فحل انتم مخنون غنا آیا تاسو دفکول شی زمون دا عذاب دا اللہ تعالی نا سلغن دی منگ ریلیکس کول شی سلغن دی منگ ریلیکس کول شی قالوا ابوي وتويلو حتان الله لهديناكم قال الله تعالى من التوفيق را کړې وي نو مون بتا سو کا یې کړې وي سوا ان غلينا اجزنا ام صبرنا trust living in that word you have been giving us surety and assurance هغه دنیا کې وبتا سو مون تړي را شو نه اندر کو I will be responsible so what happened to you people now نو ورته وي اوی ورته چه سوا ان غلینا اجزقنا ام صبرنا برابر دے مونبانی ریکی پر فارس whether we cry or we keep quiet nothing will happen to us we will be there in the hellfire we and you both
سواء علينا اجزرنا ام صبرنا ايا منگب چلیو ام صبرنا یا صبر کو ما لنا من محیص نستر منگ پارا ہس جائے نجات وقال شیطان نقص دے دانا when they will give up their hope regarding their leaders and regarding these oppressor people so then they will go to Iblis the big leader the grand leader say no grand leader so but actually let's go to him if he can help all of us فغم حلقونش نورا بشی غطا انا غبال تناس کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے ابن عباس و ابو حریرہ رضی اللہ تعالی عنہ حدیث روایت کی وکان جالسا علی کرسی نار فی وسط جہنم you know what I'm saying in the middle of جہنم he will be sitting on a chair of fire that's made of fire Iblis نو دی باغت ہوئی چھ بابا can you help us out because you were our big leader we were your followers وقال الشيطان شيطان بوئي لما قضي الامر شكل معامله فيصل شي كما معامله فيصل شي مين اهل النار جهنم ترشي واهل جنت جنت ترشي معامله فيصل شوا دود کا دود پانی کا پانی نوزدی با شیطان تو وی چه بابا تمو سے امداد کولش ناغب ہوتے ہو تقریر کی اب ہوتے ہو تقریر کی زمان شیخ سے بدیتا وی ابلیس کی تقریر جہنم میں چدا دی ابلیس تقریر جہنم کی ابلیس کی سپیچ سپیچ آدھ ابلیس کی جہنم وقال الشيطان لما قضي الامر شكل معامل فيصل ان الله وعدكم وعد الحق شلا تا سر وعد کرے ورشتنی وعدا ووقتكم فاخلفتكم مام تا سر وعد کرے خود رو میں ویلو تاستا اللہ سبحانہ و تعالی ہی ہے پرامیز یو دی ٹرو پرامیسز اس فار اس مائی پرامیس واز کنسیڈرڈ ا ٹوٹل لائی وَوَعَدْتُكُمْ فَأَخْلَفْتُكُمْ مَعَمْ تَعْسَ وَعَدِي كَرِوِي فَأَخْلَفْتُكُمْ خُمَا فَوَعَدَكِ وَعَدَكُوْ لُكِدْ اِبْتِدَانَ خِلَافْ كَرِو یعنی دروغ میں بیلی لگتا صحیح اس دی بورتو یہ خدا ہے بے خوبا سا تا نمونتا دروغ ہوئے نا خورتا انہوں ما تولی بدعا گانے کے ہوئے وَمَا كَانَ لِيَ عَلَيْكُم مِّن سُلْطَانِ I did not have any government or ریاست or force or army کیا غیر تاسو فورس کو لے تو فالو شیطان وما کانا لی علیکم من سلطان نو زما تاسو بانی اس قدرت و قوت و حکومت الا ان دغوتکم that was only a simple call from my side that was only a simple call from my side and you accepted the same so you should blame yourself not me وما كان لي عليكم من سلطان الا ان دعوتكم مگر دا چې ما تاسو دعوت درکو فاستجبتم لي تاسو ریسپانس راک تاسو پالیتیو اینڈ دین یو ڈیڈ فالو می فلا تلوموني ما ملامت کوي بلیم می ناٹ ولومو انفسکم بلیم یور سیلز خپل ځان ملامت کوي ما ملامت کوي آی ہیو گیون یو اونلی سمپل کال وای ڈیڈ یو پیپل فالو می تاسو لري ما پسې را روان شئ فلا تلوموني ما ملامتك ولوموا انفسكم ملامتك ظانوا نقبل ما نبي مصرخكم نيم ذا امداد كون كستات او مصرخ اغا توي كي تاتا فرياد راني وتي هلپ كي when somebody is crying and you will help him out you are called as مصرخ نا ابلیس بورتا ہے استاسو مصرخ نیم I cannot help you ما نبی مصرخکم نعمت ستاسو مصرخ و ستاسو حلق کونکے وما انتم بمصرخی او نئی تاسو حلق کونکی زبائنی کفرتو زکافر شیو ما بماش رکتمو نیم القبلو سبب داو کی تاز شریف جوڑ کرو اللہ تعالیٰ سر مسکر دینا I had been I was a kafir because of you people because you made me a substitute of Allah subhanahu wa ta'ala so I cannot help you Not you, people can help me. تاسو کو زوم کو کو فرق تکڑے لیکن تاسو را پسی نہ ہوئے شاید کی ماں چاہتا خیر کرے رہے صحیح تا پر فارسی کی مونگو چھے پیر نمی پرند موریدان میں پرانند پیر نمی پرند موریدان میں پرانند اردو میں ہم کہتے ہیں کہ پیر نہیں ہوتا مرید اس کو اڑاتے رہتے ہیں صحیح مرید کہتے ہیں ہمارے پیر جی وہ رات کے وقت عرش پہ چلے جاتے ہیں صحیح اور صبح کے وقت بیت اللہ میں ہوتے ہیں صحیح اور زور کی نماز و مدینہ منورہ میں پڑھتے ہیں صحیح تو یہ مرید کے دیرے میں شیطان اور کوئی if you people would not have followed me maybe Allah subhanahu wa ta'ala would have empowered me to do some توبہ
and to make a repentance to Allah subhanahu wa ta'ala. But inni kafartu kafir shayuna bima ashraktum ni min qablu padesh rab chita da sharik jo kare Allah ta'ala sarma kare dena inna zalimina taqis sar zaliman me are you لهم عذاب عليم داوود پار درنا عذاب دے و ادخل الذين السبجكت دغه ایت انذار وارننگ دا نیکسٹ ایت د دې سبجکٹ او د دې موجوده تبشیر بشارت و ادخل الذين اداخل بکیا کسان چې ایمان راوړ دي و هم الصالحات عمل کړي د نیکو جنات الباغون تا تجري چې بهيږي با من تحتها لاندې داغه جنتونو باغونو نه الانهار نهونه خالدين فيها هميشه به دوی پاغه کې باذن ربهم په اجازه او په حکم د پروردګار دي تحيتهم فيها سلام د دې پیشکشي به یو بل ته په جنت کې سلام peace. نو دا السلام علیکم دا کلمه دا دومره با برکته کلمه دا چې جنت گریٹنگ هی به السلام علیکم جنت کې فرشتہ مونتا ته وي السلام علیکم ته مون دلته وای السلام علیکم او انت فکه منافقت نشته هیر وی دو سی دی سیم کلمه ټو کې شه السلام علیکم وی ار آی مین گیونگ هیم ان اشورٹی دیٹ آی ول نیور هارم دیٹس وای آی ایم سینگ السلام علیکم پیس بی اپان یو ہی سے سلام ہیر السلام علیکم اینڈ دی مومنٹ یو گو آؤٹ we are thinking otherwise, that how we can harm Al-Qaf, how we will harm Abdul Bari. So why you said salam to him? Don't be a munafiq. Don't do that munafiq. When you said to someone assalamu alaikum, so just make it sure that you will never harm him. Say assalamu alaikum mana dara. Actually you are giving him a message, a very good message, assalamu alaikum. You are my Muslim brother or Muslim sister, I will never harm you. Be sure, I will never harm you. And the next minute, we are thinking otherwise. So what's this? خو جنت کے دا منافقت نشتے ہیں جنہ بی سیم سلام دیکھ ویل بی ویری سنسیر سلام تحییتوں فی یا سلام پیش کا شاید دو یو بریٹی یو بلتا جنت کے بھئی سلام و سلام علم تر کیفا اس اللہ تعالیٰ وی چتا سبا دی جنت ترس ہے سنگا اللہ تعالیٰ فرمائی دے دے پارا بس یو ٹکٹ اللہ سل دی تشید اوہ ٹکٹ دی رسام ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ الم تر کے فضر بنڑا ہو آیا تان دلی دلے یا تنی خبر جس رنگ بیان اللہ تعالیٰ مثلا مثال کلمتن طیبتن دا پاکیزہ کلمے اب تورن بہترین کلمہ دی پیور ورڈ دی پیور سینٹنس آل اوور دی ورڈ سنس دی کریشن آف ہیومن بینگ انٹر دا ڈے آف ججمنٹ از لا الہ الا اللہ دینا بالا بلا اعلیٰ کلمہ نشتا دیٹ از دی پیور ورڈ گیون بائی اللہ سبحانہ وتعالیٰ کلمتن طیبتن کلمت طیبا کشجرتن طیبتن پشاند طیب ہونے پشاند پاکز ہونے اصلہا ثابتن چجر داغے ثابت و محکم دے و فرہا فی السما ابرانچز داغے فی السما پنہایت بلندے کی دی میں حضور علیہ السلام فرمائل چید دی کلمی طیبی مثال دا خرماو دا ونے دے دا کجوری دا ونے دے اسی دا کجوری دا ونے دا کجوری دا ونے جڑ دا دیر مضبوط دی اور دے برانچز دا پٹیر ہائٹ والی ہوئی نو جڑے مضبوطی ون کین ناٹ ڈو اینی تھنگ ٹو دیر پام ٹری صحیح اور ونے دمرا بالا دی ایون دا اینیمل کین ناٹ اپروچ دی برانچز آف اے دیر پام ٹری سو اٹ مینز دے روٹ از سیف اینڈ برانچز آر سیف اللہ تعالیٰ فرمائی تھی کلیمی تھی یہ سرزان مضبوط کا نہ دی وین گڑ دو رشی نہ در تر باہر نہ سو حیوانات تکلیف رسو رشی تو زمانگا مسئلہ دار اور پرابلم از دیٹ وی آر ناٹ ویری مچ سنسیئر ٹو دیٹ ون کلمہ یہ دس بفس لے گولو لالا کا نہیں پابند بہار ہو کے خزاں لا الہ الا اللہ اور اگرچہ وہ تھے جماعت کے آستینوں میں مجھے ہے حکم اذان لا الہ الا اللہ اور یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے سنم کدا ہے جہاں لا الہ الا اللہ علامہ رحمہ اللہ الم تر کے بطر بلّہ مثلا کلمة طیبة کشجرة طیبة اصلها ثابت کی جردا گئی مضبوط و فرعها فی السماء برانچز بلند ہے کہ دی تو تیو کلہا ور قیدا میں وے پلی کل حین پہر موسم سو دیر ار ڈفرنٹ ٹائپ آف ڈیڈ پام ٹریز سم آف دیز ڈیڈ پام ٹری آر گیونگ دیئر ڈیٹس ان ونٹر اینڈ سم ادر آر گیونگ دیم ان سمر That's what Allah subhanahu wa ta'ala is talking about. How that evergreen that? That is khurba wana? That's the khatale khudan ke zi paani priyozi?
پیغمبر علیہ الصلوۃ والسلام دے دیو جی مثال دے مومن ورکو چے دے مومن مثال دا فرما او دے ولے دے دم ایور گرین دے ایور گرین معنی دے پاکی دے کہ اس فرق راجی مے بی ہی از ان گڈ شیپ آر ان اے بیڈ ون مے بی ہی از ہیپی آر ہی از اپ سیٹ اس فار اس اسپیڈ اس کنسرن دے سٹیبل لکہ نصر لکہ دے فرما او دے ولے لکہ نصر پیشا دے فرما او دے ولے او پیغمبر علیہ الصلوۃ مثال دے کور کو چے دے فرما او نا دا زمون دے عمتی دیس اور آنٹی لیٹ انا ویٹ کین یو الحمد للہ رب العالمین والصلاۃ والسلام علی رسول محمد و علی اصحاب المعین اللهم ربنا حنا بقوان لنا ذکر من القران ما نسینا وعلمنا منهم ما جهلنا وسمعنا تلاوتنا علی الوان انها فلا تحفظ